السلام علیکم امید دے چی روغ جوړ اور جون نو مزی اهل مہرانہ سکے کر دے ہوں زہ خود ما پیرو بازار تا بلال تذی بازار تا تذی راز کی زکر زمون اور کار سرے زیر پیرو بازار تا راز ایمون سرا پیر بابا دا بازار مشهور سوپ والا دے او دے بل پارٹنر دے دے پا گرمے کی بیادل تا کار کئی دا شربتو ستار سنگل دے شکر دیجی اللہ خی برابر الحمدللہ مزیدی خیرون دی سویل غواڑی چا تا پتا ورکی وقت ایرے گی شکر الحمدللہ سر بال بار دا بورڈ پکی ذرا والا ما سا نمبر بدا گئی دے سیدہ دا پیرو مشہور سوپ والا دے چرتا پیرو با ترالی پا یخ موسم گندی دے گی دا خام خارا شے دا وقت ممکن کن دا پیرو دا مزار محی دا ولاریو رای پورو با دوگان دی دا دی پیرو آر بازار یو مشهور دکان دی ملگری ساتن دی شیباز دی شیباز دی ڈرائی فروٹو دکان دی ادا بالکل دی پیرو آر مزار محی تا دی سنگ دی پیرو آر مزار نرو دی رومنی دکان دا دی دیر مشهور دکان دی دا میوی کنی تاسو بتی شای محران دا میوی و دو خایا دا وقت پس مونگ دی پیرو آر مزار تور محت ولاڑیو راضی دن ہنم بیم پیرو با چکر ما مہران دے پورا کو او مہران تو سویل غواڑی سلامونا قبول کی ہاں را کے تربڑ ویڈیو بیم باک